أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. حمد رب عالم ربين، صلاة وسلام لسر پیغمبر رحمة حضرت محمد مصطفى بن، وصلاة وسلام لسر أهلي وأصحابي تفكا بن حتى روجا قيامتي. قالي مسلمانا دبي صحبتا خدا أمي بحثا حضرتي يوسف عليه السلام بكن. يوسف عليه السلام نابي بابي وي يعقوبا، نابي بابي يعقوب إسحاقا، نابي بابي إسحاق إبراهيما. إبراهيم عليه السلام جؤول العظمايا، يعني بان پیغمبر مزن جو ازياد ديتنا وصبر وتحمل زيدك شاندنا. يوسف عليه السلام نابي دياوي راحيليا، نابي بابي راحيليجي لبانا. يوسف عليه السلام شكلوي وشمالوي چاوبو. يوسف عليه السلام انسانكي خوشك بو، پوراوي گستيلكي بو، قفرجك بو، چاويوي مزن بون، بهبلاوي زراف بو. حضرت يوسف وكا شانكي لسر قرمكاوي هبو. يوسف عليه السلام وقت مهولد ميزاند عيني د سيماي حضرتي آدم دبو، يعني بجنا حضرت يوسف دشبها بجنا حضرت آدم، باوي ما آدم عليه السلام. روي حضرت يوسف وكا روجي شوق ددا والقاسي يخوشك بو. نيوي خوشكاتيا دنياي هاتبوش حضرت يوسف را. قالي مسلمانا يوسف عليه السلام امتحاناوية پیشی لجم متكاوي دست بيكر. وقتی گو يوسف عليه السلام هات دنياي حضرت يعقوب شخوها خورا قوت گو حضرت يوسف تميزينا تسليمي خوها خوكر حضرت يوسف لجم متكا خو ما حتى كو بچکی مزن بو کاری بو ایدی باز بدش خورا بلیزه دبی حضرت یعقوب هاتا جم خوها خوا و جیرا وها گوت گو والله از ایدی هو ادارتكم بي حضرت يوسف، از هاتما بي حضرت يوسف گوتوی بمرا بشيني. خوهاوي جيرا وها گوت گو والله اجي بيوي اداره ناكم. حضرت يعقوب وقتی گو اصرار کر خوها حضرت يعقوب حضرت يعقوب را وها گوت گو کام سحاده بکا بلا چند روزه کی دی لجم بمینه جبونا کو از صبرا خو پی بینم. حضرت يعقوب وقتی گو چو متکا حضرت يوسف جبونا کو کچا حضرت اسحاق یا مزن بو وكا قاريشة كي قشاق كي الجنبو دبي او قشاق لبن كراسي حضرت يوسف قريدا وبايرا جو قشاق خويا ناكي قاريش خويا ناكي دبي الأهل مالي قرهان، يعني مثلا أرما كرن صرا وقتي جو هاتا حضرت يوسف ميزان دن جوفا دبن كراسي ويدا بشارتيا النافاوي آجدان ديا. دبي وقتی گوتن باب حضرت يوسف ريا و جاري متكي گوت گو اسكارم ايدي اتشش حضرت يوسف بكم. حضرت يوسف كتبين حماية مدا چونكو لغوري ديني و لغوري شريعتا و قانونا و انسانكي گو دزي كربانا او انسان جزاء olarak دبو مالي خوديه مال.
دبي وقتی حضرت یعقوب هات و مسألة جيرا قوتن قو وقتی قو حضرت يوسف دزي كربي ايدي انكارم تشتكي بيجم قو تخوها خوا تتشجي بكي از نكارم دنگي خوبكم حضرت يوسف لجم متكا خوما حتى متكاوي وفات كر پشتی قو متكاوي وفات كر خوها حضرت يعقوب وفات كر حضرت يعقوب حضرت يوسف برجم خو حضرت يعقوب كيفاوي زحف حضرت يوسف ردهات جبرايوي بهتر كيف حضرت يعقوب جوي ردهات وكيف حضرت يعقوب جديا حضرت يوسف حضرت يوسف رجدهات دبي برا جي حسد برن وقوتن قو ام جماعتكن ام مظنن ام جينجن اما بابي ما جما بهتر حج يوسف تكي افتشتكي غريبة قرار دان قو امي يوسف كوجن جبونا كو حجي كرنا بابي ما كيف خوشيا بابي ما جمرة بميني و بايرا مش خورة توبة كين امي بنا انساننا صالح براكي وا يحوزا مخالطية حضرت يوسف كوري خالتي كاوية جوارا قود قو حيرا وي نكوجن كشتن قو نهكي مزنا سوجكي مزنا اگر الله ونبيجن گرك امجي خلاص ببن اموي ونضا بكن امي ببنا تشولي بابجنا بيركي دا هناك كاروان ورن يوي بنش يوي شخورة بن ونجير حت بن قوتن قو تمام يعني سو جواستان قوي نكوجن قوتن تمام قو كا امي چاوا وي ببن قو امي چن مسحاداوي ازناوي جباغي خو خوازن بلا وي بمرة بشيني تشولي براي واي مزن روبيل قو حيرا بابي ما وي بورا ناشيني يعني مسحادة ناكي انجق ام هرن شبيل حضرت يوسف برا ام شخورة بليزن ام كيفا خو بينن ام ولو ام بيجن با ام لتشولي ام هفقاسي كيف وعشقي دكن جبونا قو حضرت يوسف جي كيفاوي وري قو بمرة وري قرارا خولو دان دبي تشون شبيل حضرت يوسف لا ليستن وبو كنيوا شخورة كنين وكيفا خوطانين حضرت يوسف جي الواد ميزان دبي حضرت يوسف جوارا قود قو برا ماون التشوليجي وقتيونا البربزنجي ونوها هالو دليزن شخورا قو اري قو تليسكا ما الوي دري ببيني جيابر دها خوشترا حضرت يوسف قوت قو ما اجي بورا ورم واجي قوت قو ما تتخوازي مرا وري قو اري يقول اخوا ازنيج بابي ما بخوازا بلا تمرا بشيني ولو قدر وقيمة دانا حضرت يوسف ويطمات كن حتى قو ويبخورا ببنا تشولي دبي هاتنا جم حضرت يعقوب لسر چوكار ونشتن كتنا السراي دا حضرت يعقوب جوارا قوت قو زاروكي من دردي وچيا مقصدا وچيا چونكو وقتي قو عيشة كيوا ببابي وچي دبو دچون حضوراوي و عيشة خوا احتياجي خوا جبابي خود خستن حضرت يعقوب رقوتن قو يابو ام تخوازن قو يوسف بمرا وري چولي هم يه خوارن خوي هم يه شخور ليزي و ام جي قهداري ويبن حضرت يعقوب قوت قو اد ترسهم قو قروي بخون واجي قوت قو ما چاوا قروي خون ام جمعتكن اما قوت لينا امي قهداري ويبن يعني تشتي حالو نممكن حضرت يعقوب ازناوي ندا حضرت يوسف قوت بابي خوا قو اجي تخوازم ازهرم حضرت يعقوب جيرا قوت قو ما تتخوازي تري قو اري حضرت يعقوب ازناوي دا دبي جلي خوشك حضرت يوسف جلي خول خوكرن و حضرت يعقوب جيرا خوارن او جي حاضر كر و va براي ويجي ولو اكرامي جيرتكن قدري ويدقرن كيفا خو جيرتينن ولو بخاينتي نقو حقيقة كيفا واجيرتي حتى قو ويج جمالي ببنة شولي
وقتی گو هاتنه چوله همان او کی ناخوا آنینا زمان سبب گو حضرت یوسف کین دستاندن جی اف بو حضرت یوسف روژه تخود دبینه هیو و روش و 11 ستیرک جیره دچنا سجده خونا خوش باوی خورد بیجه باوی ویجید بیجه وی خونه جبرای خورد نبیجه یه حسدش تبین چوک و شیطان نیاره انسان آیا پیرک حضرت یعقوب لیا اوجی دنگی واتکی پیت حسه حضرت یعقوب جیرد بیجه دبیت وی خونه حضرت یوسف زاروکی خوره نبیجه پشترا وقتی گزاروکش چولیش بر پستین مالی بیت حسن بخونیت حسن ایدی کی نخوا زیدت کن حتی گو حضرت یوسف جم باوی خو برنا چولی سبب گو حضرت یعقوب جی گوتبو اد ترسهم گروی بخوی چبو دبی دوی ارائه دا حضرت یعقوب خونک دیتبو گو سری چیاک کی ده گر دکتنا دوف حضرت یوسف دا جبوناوی بخون جناوا وا ده گرا گرا کی حضرت یوسف محافظت کر دبي حضرت يعقوب ديت جو عرض قلشي وحضرت يوسف كتنا با عرديدا سير وجد بني عرديدا ما بير حضرت يوسف دركت جبر ويكي حضرت يعقوب جو اد ترسهم جو گروي بخون وقت جو برا حضرت يوسف آنين چولي دبي همن دست بلداناوي کرن ليدا حتی دبی روبیل یعنی برای مزن دبی حضرت یوسف سردف گیر کر خوی بوی بکوجه یحوزا جیر گود گو حیرا و سوز دا بومن گو ونوی نکوجن دف جه بردان دبی کشاندنا بال بیره و گوی بخنه بیره دا دبی وقتی حضرت یوسف ددان یکی لی ددا حضرت یوسف آلیکاری جبراک که خوی دید خواست دگو کاورا با آلیکاری هم ببا جدیلا گووری آلیکاریا وی بکی وی جدهات لیت خست دبی شقام لیت خستن یعنی حضرت یوسف جمرنی یعنی نیفکوشتی کرن والقاسی دبی لی دان دبی آنی نبر بیره گوی دیوی بابج نبیره دا بیر جی بیر دبی سامی کره نوح اف بیر کولا بولگوری روایتی دا ارا مدینه و مصری دبو اف بیرکا دوی زراف بو و بنوی ایکور بو یگو کتبانا بیره دا نکاری بون جه درکبن مگو بیر دا ارا مدینه و مصری دبو د بولگا بیت المقدس دبو لگوری روایتا سامي كوري نوح اف بیر کولابو جوه بیره ته گوتن بیرا احزن يعني جير ته گوتن بیرا احزن به وقته گو یوسف علیه السلام گریدان گوی دیوی بردن بیره دا حضرت یوسف خب دیواره وید گرد دبی چکرن دستوی سرستوی گریدان دستوی گریدان و کراسیوی جکرن حضرت یوسف جواره گوت گو حیرا کراسیم جمنکن کراسیم بدن من چونکو وقتی گو ون بخن بیره دا حشرات حیوان ورن داقن اب کراسی خوا برد موا وقتی گو از مرم جی جبونا گو جمره ببه کفن اما یک جواجی لی نهت رحمی حتی دبی حضرت یوسف ایتی بو آف جوا خواست آف جی ندانی دا دبی وقتی حضرت یوسف برنا یعنی هنکی بردان بیره دا حتی بنیوی هات جبونا گو بمره دیرک آویت نبیره دا نکو هیدی بردان بیره دا وقتی گو حضرت یوسف آویت نناوا بیره دا حضرت یوسف کتلاف آوی دا وکا کبرکی بلند بیره ده هبو حضرت یوسف هات سره اوان برای وی سر دوی بیره
باکرنێ دا کا عجبەی ساغا مریە دبێ وەختەی باکرنێ دا یوسف عەلەیهی سەلام گو بەلکی هاتبنە ڕەحمێ دبێ جەواباوا دا وەختەی گو جەواباوا دا مەیزاندن گۆ ڤای ساغا دبێ ڕاشتنە کەڤرەکی مەزن گوێدی بسەردە باڤێژن وی بکوژن دیسە یەحوزا ژوارە گوت گۆ وەژمرە سۆزدا بوو گۆ ون وی نەکوژن یعنی نەشت گۆ کەڤر باڤژنێ دا دبێ حەزەتی یوسف دبیرێ دەما بیر تاری بوو بیرا کوور بوو حەزەتی یوسف بتەنێ بوو حەزەتی یوسف دگری و حەزەتی یاقوب نەلجەم بوو برای ویژی پشتی گۆ حەزەتی یوسف ئاڤێتنە بیرێدا چوون پەزەکە خۆ گوراندن و گۆشتێ وێ پەزێ خوارن و خوینا وێ ژی li kirasê حەزەتی یوسف dan û hatine malê di wextê êvarî da digirîn bi giriyekî derewîn bavê wa jî حەزەتی یاقوب jî hatibû ser devêrê li hêviya Hezretî Yusuf bû wextê got zarokê xwe dîtin gova xwe perîşan dikin xwe digiriyênin yaqê xwe diqetênin حەزەتی یاقوب ji wan re got got çi derdê we ye çi bela bi ser we de hatiye ka Yusuf gotin goya bû te gotibû gurê wî xwê em çûn got ji bona got em yarişê bikin ji bona got em ji xwe re bileyzin me Yusuf jî danîbû cem cilê xwe ji bona got guhdarê cilê mebê û gur hatiya حەزەتی Yusuf xwariya hava gumlekê wî ya heke tijme bawer nakê jî lêva gumlekê wî ya î bixwîne dibê wextê got gumlek dane dest حەزەتی یاقوب حەزەتی یاقوب ew gumlek lê meyzand got neqete haya got ev çi gurekî însaflî ya hêm gurê hal û merhemetlî şefqetlî min nedîtina gurê min xwarina lê belê cilê wî neqetandina ji wan re got ev oyîn nefsa we ji we re çêkiriya ez ê sebrê kişênim dibê cilê حەزەتی Yusuf gumlekê wî maç kir danî ser serê xwe bi ser çavê xwe re bir û حەزەتی یاقوب ji qehra bêhiş ket qet derekê nehate ser hişê xwe peyra evan bira wa wilo dewam kir heta ku zemanekî xelayê çêbû êdî yê çine cem حەزەتی Yusuf حەزەتی Yusuf li Misrê bînin حەزەتی Yusuf sê roja di bîrê de ma Yehûza ev birayê wa yê me got yê aqilî yê baş yê însaflî bi dizî her roj xwarin û av ji حەزەتی Yusuf re danî bêxebera birayê xwe dibê roja sîya dîsî xwarin û av jê re anî bû hate ser bîrê meyzand got Yusuf ne di bîrê de ye li dora wê li wa deragereha berî got werê wir karwanek hatibû riya xwe şaş kirbûn yanî ji Medyenê hatibûn got herine Misrê riya xwe şaş kirbûn yekî sûcî şiyandin got herin ji vê bîrê avê bênin dibê wextê ku dewl avêtine bîrê da حەزەتی Yusuf xwe borîsê wê girt û hate pêre kişand meyzan got va gênceka bakira hevalê xwe got mizgînî ji we re bê va gêncek midît û dibê raşte حەزەتی Yusuf bire cem karwan Yehûza li wa da meyzand got va حەزەتی Yusuf yê li cem waya dibê hemen vegereha malê û dirûm ji birayê xwe re got tevek hatine cem Malik navê wî yê got حەزەتی Yusuf dîtî jî Malik e hatine cem Malik jê re gotin got ev kolê me ya ji malê baz daya wî bi me re bişênin Malik jî ji wan re got ka ez ê ji we kirim got temam dibê pifyetekî hindik حەزەتی Yusuf firotine wa حەزەتی Yusuf jî dengê xwe nekir ji bo çi ji bona got ez bêjim ez ne kolema birayê min
بلکی من بکوژن اما درو ماخواوی جی وشارت حالی خوشوار نگود. دبی برای حضرت یوسف جمالک را گوتن گو حیرا اف کل ما ایراوکا یعنی باز دده و ایدزا میزنن قصوره وی افن پیرا امجه نمسئوله. دبی اوچون مالی حضرت یوسف جی ما بمالک را ما بکاروان را دبی لدبه سوار کرن و بره خودان گوهرن مصره. دبی وقتی گوهاتن بريدا حضرت یوسف دبر تربا دیاوی را چون حضرت یوسف جی خوش سر دبه آوید و هات سر تربا دیا خوا و جدیا خورا و ها گوت گودای دکا سری خوراکا بیوا زاروی خزمت چیا چش کوریتا کرنا به چاوا شقامل کوریتا دانا به چاوا کوریتا به آبو به خوارن هشتنا به چاوا کوریتا آویتنا بیره دا به چاوا کوریتا وکا کولا فروتنا دکا سری خوراکا حال من ببینا. دبی کاروان مالک میزان گووا یوسف نل سر دبهیا دبی الوادا لی گرهان میزان دن گووا یه هاتی سر تربکی تربا دیا خوا دبی جیر وها گوتن گو برایت گوان خودیتا گوتن گو ایراوکا مباور ندکر. دبی مالک شقامک لیدا حضرت یوسف گوت گو حیرا نگم بازدایا اما پشتی گود بر تربا دیام را ام هاتن تربا دیا خودید هاو خو گرد مخو آویتا گو ازور ما سر تربا دیا خو. دبی دست حضرت یوسف گریدان و جارک دیل دبه سوار کرن برنا مصری. وقتی گو برنا مصری مالک جیر گود گو سری خو بشو و دستک جلی خوش لی کر و برا چارشیا مصری جبونا کوی کولا اولارک بفروشی. دبی مزن مصری وزیر مصری حضرت یوسف بفیتکی کم جواکری. وقتی گو یوسف علیه السلام آنی مالی شپیرکا خورا گود گو قدری یوسف علیه السلام بگرا بلکی امجه منفعاتی ببینن جمره ببی اولاد. قال مسلمانا وقتی گو یوسف علیه السلام آویت نبیره دا حضرت یوسف 17 سالی بو. حضرت یوسف وقتی آنین مصری هاتا مالا وزیر پیرا پیرکا وزیر یعنی خاتوناوی دعوه نباشی لیکر. دبی پیشی جیر وها گوت دبی گو یوسف پوراتا چقاسی خوشکا. حضرت یوسف جیر گوت گو پیشی پورا من یه وشهی. یوسف علیه السلام را گوت گو چاویتا چقا خوشکن. یوسف علیه السلام گوت گویه گو پیشی وندا ببن جسد من چاوی منن. جیر گوت گو یوسف علیه السلام گو چقا جسدتا ای خوشکا یعنی روی تا چقاسی ای خوشکا. یوسف علیه السلام گوت گو روی مجی جبونا آخیا یه ببی آخ. قال مسلمانا بحثا حضرت یوسف خدا عز وجل د قرآن دا دبی قصه ان خوشک د سورة یوسف دا بحثا وید که اما جبر پیدا القرآن بکا خدا عز وجل چلو بحثا وی قصه تجمره کریا اما ویجی بیجن. سورة یوسف لمکه هاتیش پیغمبر علیه السلام را 111 آیتا. بسم الله الرحمن الرحیم خدا عز وجل وهاد بجي ألف لام را تلك آيات الكتاب المبين بأب آيات كتابا مبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون.
خدا عز وجل بيجي منازل سر تكريه يا محمد قرآنك عربي جبونا كوين عاقل بقرن. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن بسبب قم أف قرآن وحي كريه اشترى أمي قصة بكن اشترى أن قصة خوشك ولو كو بري هيا جي نبو وإن كنت من قبله لمن الغافلين. خدا عز وجل بيجي إذ قال يوسف لأبيه يا أبتي إني رأيت 11 كوكبا دبي أي بابي من دبي من يازده ستيرك والشمس روش والقمر هيف رأيتهم لي ساجدين مديد قوجمرة دچنا سجده. حضرت يعقوب قوت قو كوركي من خونا خوا جبراي خورا نبيجا يه حسد اشتبن چونكو شيطان ج انسان را نياركي بليا. خدا عز وجل يتا سچمش بكي تبيخي پیغمبر يتا علمني تأويلا خونا يه نعمت خوا لسر تمام بكي ولسر آل يعقوب تمام بكي چاواگو خدا نعمت خوا تمام کربون لسر بابو کالتا حضرت ابراهیم و حضرت اسحاق. خدا ایتا بهر تشتی زانه و خدا ایتا حکیمه هر تشتی دجهوی دا ددینه. قلی مسلمانا خدا عز وجل دبیجه دبی محقق د قصتا یوسف دا و قصتا برايوي دا آيات و دليل و عبرت هنا يقو بخوازي عبرت بسطيني. دبي براي حضرت يوسف قوتن قو يوسف و برايوي بنيامين كيفا باوي ما جما بهتر جوارتي و حال بكي ام جمعتن محقق باوي ما ای دلالتی دیا ای غلطه د غلطیه که آچق دیا چونکو ام جماعت کن ام قوت لینا و یوسف و برای خوا بچوچ کن اما باوی ما بهتر جو حست که باوی ما غلطه گو امی یوسف بکجن یانجی امی آویجن عرده که یه ساده جمره بمینی حجه کرنا باوی ما و پایرا امی بنا قومنا صالح. یکی جناوا واگوت گو یوسف نکوجن وی باویجنا بیرکی دا لچوله هنک انسان ریوی یه ورن وی بگرن اگر کو الا کی ون بیجن امیویش خود دور بکن ولو بکن. دبی هاتنا جنب باوی خوا گویا باوی ما چما تلما امین نابی لسر یوسف امی جير نصيحتي بكن وي بشينا بمرا يه خوارن بخوي ويش خورا بليزي و امي وي محافظة بكن. حضرت يعقوب جوارا قوت قو اد ترسهم قو ونهرنا تشولي ونوي بخورا ببن و اد ترسهم قو قروي بخون و دحالي قو ونا جي غافل بن السرفيت قحرب. زاروك حضرت يعقوب وها قوتن قو چاوا قريوي خون و ام جماعتكن ام قوتلينا ام وقتي قو قرورن وي بخون امي خسري بن يعني افكيماية جمرا. وقتي قو حضرت يعقوب إذنا حضرت يوسف دا و بير بخورا برن و توبلمش بون گوی باویجنا بیردا خدا عز وجل بجید بما وحی جی یوسف رشیاند بری گو برایتا تناس بکن تیم وی مسئله جوار بیجی یعنی بچه آنی نسریتا. دبی حضرت یوسف آویتنا بیردا و جاءوا اباهم عشاء یبکونا و گرهانا بال باوی خوبا دو وقت عشاء دا حالو كوني و بطرس اشغال بقري قوتن يا بابي ما
ام چون میارشت کر ما یوسف لجم اشیای خوا لجم جلی خو هشت گر خوار تب تجمع باور ناکی ولو کو ام راست جیبن دبی هاتن بکراس حضرت یوسف بخوینکا دراوین گو نخوینا یوسف بو حضرت یعقوب جواره گوت بلکی ابوش طرف خوبه چه کریا از صبرکا خوشک بکشینم خدا عز وجل لسر وی تشتی گوون دبیجن الطلبه آلیکاریش خدا تخوازم لگوری وی تشتی گوون دبیجن حضرت یوسف دبیره دبو دبی کاروانک هات سوجی خو شیاندن وقتی کو دیولا خو آویت بیره دا و حضرت یوسف دید گو مزگین گو با کرکا دبی واجی برای وی حضرت یوسف به فیتکی هندک فروت نوا خدا عز وجل زانه بوی تشتی گون عمل دکن دبی فروتن به پرکی هندک یه به هجمار دبی ذاتن نه طالبی وی بون یعنی نه تخستن وی بینن وقال الذي اشتراه من مصر برا معلومة فروتا فيجوش بيري درخست مالك واجي لمصري فروت يعني احتياجا وزح بي نبو فروتا مزني مصري بفرقنا هندكا دهاتنا هجمارتن دبي يجو حضرت يوسف كري جبيركا خورا قد قو قدري وي بقرا بلكي امجي منفعاتي بقرين يعني جي اموش خورا بكنا زاروك بكنا اولاد لك خدا عز وجل دبيجي دبي وها مجهدا يوسف دعردي دا جبونا قو اموي بعلمنا تأويلا خونا خدا عز وجل چه بخوازي كاري بيك بيني لی بله گلک انسانا نزانن وقتی کو حضرت یوسف تام ولو کامل بو بالغ بو هاتك حد کمالی خدا عز وجل دبی محکمت دایدا معلم دایدا انسان قنج امهالو مکافات دنوا لمالی دبی پیرکا وی وزیری طلب حضرت یوسف کر و دری گرتن و گوورا خو تسلیمی مبکا حضرت یوسف گو اخوا دسپیر ما خدا خودی من وزیر قنجیب بمکریا انسان ظالم خلاصی جوار نینا دبی پیرکی يعني ولو دلكت يدا نفسا حضرت يوسف جي بسرده چو اگر کو دلیل طرف خدا و ندیت بانا خدا عز وجل بوان دلیل گوشان حضرت یوسف کر پیسیتی و فحشتیش حضرت یوسف دور کر اگر گو خدا دلیل شانی ندابانا بلکه حضرت یوسف جی میلاوی بسر حضرت زلیحا با چوبانا حضرت یوسف جعیباد ما یه مخلصا یه قنجا دبی پیرک پایکت وی جی باز دا لبر دبی دیری و دسته خوابت کراسی ویش پاش وقتها دبی دیری لقایی وزیر بون خوی سیده خو بو پیرک گو جزای یکو نباشی به قبانیت بکه یان حبسا یان جی عذابکی شدتلیا حضرت یوسف گوه دعوال مکریا او پای مکتیا و دبی اقربای
پیرکی زاروکی جی شهدبون دا گو اگر کو کراس جعالی پیش وقتها بی زلیها راست بیجی و یوسف دروات که اگر گو کراس شپاش وقتها بی یوسف راست بیجی و زلیها دروات که وقتی گو دیتن گو کراس جلی حضرت یوسف جپاش و هاتنا قطاندن زلامی وی گو اب اوینه ونا اوینه و پیرکا جی مزنن وش حضرت یوسف را جی گوت گو دف جوی چشتی برده یعنی وکو گو اف چشت نبوی و گوتا پیرکی جی گو طلبا عفوا خواه بکا شخدا چنکو ته خطالی وقتی گو ام مسئله چه بو لمصری پیرک وزیرا پیرک و ایلری گلنی مصری پی حسان گو زلیخا دعو لحضرت یوسف کریا عاشقی وی بوا گو اف تشتکی گناه قبول کرنی اف ضلالتک آچقا وقتی گو زلیخا بمکری و بوان حنکی و حسها دبی یتاخ وکام بیجن قلتغ او جوار حاضر کرن و هر یکی جوا کیرک دا دستی و وش حضرت یوسف را گو درکوا نابوا بلا تبینن وقتی گو حضرت یوسف دیتن تکبیر دان و دستی خوشی کرن گوتن حاشا اف نه انسانا اف ملائکتکی بقدر و قیمتا زلیخا جوارا گو او چشتی گو لومل متکرن ها ابا من دعوتاوی بالخو بکر وی خو محافظه کر اگر گو بیا منکی یان یه کبه حبسی دا یان جی یه بچوک ببی یه بهت که حضرت یوسف گو یا ربی گو حبس چیتر جمرا جوی تشتی گو دعوتا من ببال بتکن یا ربی اگر گو ته اوینه و جسر من نده آلی کی ازی بما جاهلا خدا عز و جل جوابا ویدا اوینه و لسر حضرت یوسف دور کرن خدا عز و جل هر تشتی سعد که و به هر تشتی دزانه پایرا آبتنا حبسه ده حتا وقتکی به حضرت یوسف را ده انسان جی ده زلام جی ده گنج کتبون حبسه ده یکی جوا حضرت یوسف را گو مدیتیا گو من عراق چید کر یه دوا گوت مدیتیا نان لسر سره مبو طیراجت خوار کا تأویلا وی خونی جمره ببینا ام تا انسانکی قنج دزانن حضرت یوسف جواره گوت بری گو خوارن جواره وری ون خوارنا خو بخون از تأویلا خونا و جواره بیجم اف علماندنا خونا جی جوی تشتی گو خدا از علماندما چونکو مترک کریا او ملتی گو باوری بخدا و روژا قیامت نائنن و کافرن مترکا ملتی واکریا از بوما تابعی ملتی باو خوا و کال خوا ابراهیم و اسحاق و یعقوب نی نجمرا گو ام شریکش خدا را چیکن اف جی فضل خدایا گو المکریا و الانسان جی کریا لبلی گلک انسانا شکر خدا ناکن گلی هبال من ما خدا نی گو گلکن چیترن یانجی او خدای گو واحدا و قهارا او چیترا یعنی پرس جواکر گو مثلا وقتی گم هو شریکش خدا را چیب که چیترا یانجی خدا کی بتنی دها چیترا
تشتê ku hûn jê re îbadet dikin ji xeynî Xuda we navliwa danîne. We û bav û kalê we navliwa danîne, Xuda Azze ve Celle di derheqê we de ti delîl neşiyandine ku gotiye ji we re îbadet bikin. Hukm sadece ji Xuda re ye. Xuda Azze ve Celle emir kiriye ku hûn îbadet nekin illa hûn ji Xuda re îbadet bikin. Ev dînê rast dînê İslamê ye ama gelekê insana nizanin. Gelî hevalê min e hepsê heçîka yek ji we yê ku gotî meዕرaq çê dikir yê ji qiral re bê sûcî yê didiwe yê ku digo min nan danîbû ser serê xwe û teyra ji wî nanî dixwar ew ê werê kuştin, werê salbandin, teyr yê serê wî biniqirînin. Tiştê ku we fitwe jê xwestî hate pêkanîn emir timam bû. Hezretî Yûsuf ji wiyê ku yê bibe sûcî got li cem qiral behsa min bike. Dibê viyê sûcî hate berdan û çûbû sûcî ama şeytan pê da ji bîrkirin behsa Hezretî Yûsuf ji qiral re nekir. Hezretî Yûsuf di hepsê de çend sala ma. Dibê rojekê milûkê qiralê Misrê xewnek dît got min dîtiya heft çêlekê qelew û heft çêlekê zeîf, van çêlekê zeîf evê qelew dixwarin, min heft simbilê genim yê şîn dîtine û hefta hişk min dîtine. Gelî cemaetê ka tabîra vê xewna min bikin eger ku hûn ji tabîra fêm dikin ka ev çi ye? Cemaeta wî wiha gotin got ev normal xewna tevlî hevin em bi tabîra va xewna em nizanin. Dibê sûciyê wî hemin hate bîra wî got ez ê ji we re bêjim min bişîyîne hepsê. Hate hepsê got gelî dosto got ka tabîra vê xewnê ji me re bêje. Heft çêlekê qelew, heft çêlekê zeîf evê qelew dixwarin, heft simbilê şîn, kesk û heft simbilê hişk. Tabîra wê ji me re bêje daqena ez vegerim ji bona ku însan, milûk û ehlê Misrê zanibin. Hezretî Yûsuf got heft sala hûnê çandinê bikin û yê bi xêr û bereket bê. Tiştê ku we yanî ji wî hesadî we elde kir di simbilê wî de bihêlin, ji simbila nekin illa li gorî ihtiyaciya xwarina xwe. Peyra heft sal yê bine xela, heft salê bine xela ji vê dexla ku we hilandî hûnê jê xwin ji xeynî wî tiştê ku qût olarek bimêne ku hûn biçênin. Tixum. Peyra salekê werê yê bi bereket bibe êdî û însan mesela hingî em bêjin reziyê çêbin, dexlê çêbê, însan yê kevne xweşiyê de. Dibê wextê ku hat ji milûk re ev xewn got tabîra wê got got herin wî bêne cem min bila bê müsteşarê min. Wextê ku qasid hate cem Hezretî Yûsuf ji Hezretî Yûsuf re got, Hezretî Yûsuf got hera ji qiral re bêje bê ka derdê wa pîrekê got destê xwe jê kirin çi bûn? Xudayê min bi oyînê we zanî.
دبێ قرال باکرەوە پیرەکە و ژوا پرسی گۆ دەردێوە چ بوو گوتن گۆ حاشا ئەم ت خرابیا وی ئەم نزانن دبێ پیرەکە عەزیز ئێدی هەنگی گوها نها حەقیقەت هاتە مەیدانێ من داوەت لێ کردبوو ئەویش ڕاستایە ت سوجێوی نینە حەزرەتی یوسف دبێژێ دبێ چما مخواست گۆ حەقیقەت وەرێ مەیدانێ ji bona ku wezîr yani yê got ez xwe kirma zanibê got min xayîntî di pey wî re lê nekiriya Xuda Azze ve Cella oyîna insanê xayîn insanê got bi oyîna xayîntiyê bike Xuda wa hîdayet nake Hezretî Yusuf dibêje dibe em nefsa xwe jî paqij nakim çunku nefs emrê bi xirabiyê dike illayê got Xuda rehmê lê bike muheqeq Rebbê min Xefûra û Rehîm e Dibe wextê got heqîqet hate meydanê milûk got qiral got wî bênin ez ê wî bikima musteşarê xwe Wextê got pêre xeber da got tu li cem min qedr û qîmetê te zêde ya tu guvenelirî cem min Hezretî Yusuf got min bigerêne li ser xizînê erdê yanî min bike maliye beqanî ez ê wan muhafeze kim û ez ji vî îşî fêm dikim Xuda Azze ve Celle dibêje dibe me cih da Hezretî Yusuf me qedr û qîmet dayê de me rutbe dayê de li ku dê bixwaze karî bû li wê dê bimêne em yê got bixwazin em ji rehma xwe didinewa em xêra însanê got qencin em wan da nakin xêra axiretê çêtir e ji însanê bawermend re û ewan însanê got ji Xuda ditirsihin muteqîn e Hezretî Yusuf bû maliye beqanê Misrê dibe birayê Hezretî Yusuf hatine Misrê hatine cem Hezretî Yusuf Hezretî Yusuf ew nas kirin ema wa Hezretî Yusuf nas nekir Wextê got Hezretî Yusuf erzaq da wa ji wa re got birakî wê dî jî heye wî birayê xwe jî bênin hûn dibînin got ez pîvanê ebarê we bi timametî dime wa ez qencê wanê got xelk têne cem wa ez yani en qencê wan me eger got hûn birayê xwe newênin para we li vê derê nîne û nêzî vê derê jî nebin Wextê got vegerhana malê gotin got em ê wî ji bavê xwe xwazin û em ê wilo bikin jî Hezretî Yusuf ji xizmetçiya re got erzaqê wayî got anîn yanî perê wayî got anîn bêxine lav barê wa de li wa vegerênin daqena wextê got dîtin nas kirin got çûne malê daqene careke dî vegerin Wextê got hatine malê hatine Kenanê cem bavê xwe gotine bavê xwe got wela ji Misrê erzaqê me êdî qut bû birayê me me re bişêne em ê ji xwe re yê erzaq ji me re ênê û em ê wî muhafeze bikin yanî parekê ew jê ênê Hezretî Yaqûb ji wa re got berê di derheqê Hezretî Yusuf de el we emîn bû ez weke Hezretî Yusuf li ser vî jî li ser we emîn bibim Xuda Azze ve Cella qencê hafiza ye Xuda Azze ve Cella merhemetliyê merhemetiya ye Bê wextê got barê xwe vekirin meyzandin got va erzaqê wa jî bi wa re vegerha ye
گوتن یا بابو گوما ام چت خوازن هاوا اجرتا مجی لموگره هایا و امی بوی چند جاره کدی مال کرن و امی برای خو محافظه کن و امی بحرک زیده جی اینن بارکی دوه زیده جی اینن افجی تشتکی باشا حضرت یعقوب گوت گو ازوی بوره ناشینم حتی گو انسوزکی اشترف خودی و ندنمن گونه وی بسلامتی اینن إلا گو تشتکی ندبن أمري ودا بي يعني جغيني تشتكي جو زيدي قوتا وبي أو نتيدا دوی وقتی گو سوز دان حضرت یعقوب گوت خدا وکیل میا لسروی تشتی گو مگوتی حضرت یعقوب جزاروکی خوره گوت گو زاروکی من وقتی اون چون مصری تبک دیگ دریرا نچن هر یکی دریه دگیشک و هر مصری وقتی گوش طرف خودی و تشتک وری سری و از نکارم بما انگل حكم لجم خدايا متوكلا خوا داي سر خدا و انسان متوكل جي توكلا خوا ددنا لسر خدا وقتی گو چون مصری وکا گو باوی و امری و کربو وقتی وکا گو باوی و امری و کربو تی باوی و گوتبو از نکارم شطرف خدا و اتشتکی لسر و بدما آلی کی حضرت یعقوب هنک زانبونا وی هبو جبوکو ما علمان دبو اما گلک انسانا نزانن چون مصری وقتی گو چون جم حضرت یوسف باسکی برای خو بهات برای خو ناس کر و جیره گوت ابرای تما اوان تشتی گو کرن جوارا نبیجا بی ازلمیش نبا وقتی گو باری و بار کر حضرت یوسف یه دیسی باری و بار که زرکا گو وی پید بخوار اخسته ناف باری برای خدا پایرا وقتی گو بریک هتن گو ورنا کنعانی یکی گازی کر گو کاروانو ونا دزن دبی وگرهان برای خدا نوا گو ما وچون دا کریا گو کودا ملوک یه گوه کو ده بینی بارکی دوهی yani امی بدنی دا یکی جوا گود گو اجی کفیلم گو yani بارکی دوهی ارزاق یه وری دا اینجیرا برای حضرت یوسف گوتن گو امسوند خون خدا ونزانن ام نهاتن وی عرضی جبونا گو ام فسادیه بکن و ام ندزن دبی وها گوتن yani اهل مصری گوتن گو جزا چیا یه گو ام کوده دلا باری واده ببینن اگر ورا بکن گوتن جزای وی دنا باری که ده وری دیتن او جزایا انسان ظالم ام ولو جزات کن yani الگوریم شریعتا حضرت یعقوب یکی گو دزی کربانا ceza olarak ew dihata zatim kirin. Dibe dest barê wa kirin berî ku li barê Hezretî Bunyamin meyzênin payra ew kod ji nav barê Bunyamin derxistin. Çunku Hezretî Yusuf eger got nehalû bana nikarî bû birayê xwe li Misrê bihêlê li gorî qanûnê مصري نكاري بوي بهلي ادي لغوري قانوني كنعاني قانون شريعتا بابي خوا براي خو الجم خوشت خدا عز وجل بيجي
دبێ ئەم ji kê re bixwazin em derecê wa bilind dikin û li ser her yekî zanera yekî jê zanetir heye. Wextê got ji nav barê birayê wî derxistin gotin birakî wî jî berê hebû ew jî diz bû. Dibe Hezretî Yusuf ev gotina wa di dilê xwe de gizlî hişt, nedar wê wa û ji wa re bi dizî got, yani dilê xwe de got ev tiştê hûn dikin û ne tiştekî baş dikin, yanî û ne insana baş in. Xuda Azze ve Cella bêhtir zanî bi vî tiştê got win têxine stûyê de. Dibe bira ji Hezretî Yusuf re gotin got gelî ezîz û bavê vî yextiyara mezina yekî ji me dewsa wî de bigira, em dimeyzênin got tu însanekî qencî. Hezretî Yusuf got yê me di nav barê wî de dîtî em ê wî bigirin, ji xeynî wî em hineke dî bigirin, em xwe dispêrine Xuda. La xwe hingî em ê bine ji zaliman. Wextê jê bêhîvî bûn û ewana xilas bûn, yê mezin ji wa re got hûn zanin bavê wa soz ji we standibû û berê jî di derheqê Yusuf da ma ew êşan dibû. Heta got bavê min iznê nedê min yan Xwedê Teala di derheqê min de hukmekî neke, ez ji vê erdê zail nabim. Xuda qencê hakima ye. Veger nebal bavê xwe ba û jê re bêjin ya bo kurê te dizî kiriya û heya me jê nebû û em bi xeybê jî em nizanin. Bipirsa ji gund û ji wî karwanê got em pê re bi me re em tev de dihatin. Em rastin, em rastî dibêjin. Hezretî Yaqûb got ev emrek hatiye serê wa, ez ê sebrê kişênim. Ez hîvî dikim got Xuda Hezretî Yusuf û Binyamîn hemû û kurê minî mezin hemû we tev dibênî. Çunku Xuda bi her tiştî zanî û hekîm e. û dibe berê xwe ji we zîvirand û goya esefe ala Yusufa, got ey huzna min a ser Yusuf. Ji qehrê, ji derd û kula çavê wî spî bûbûn. Dibe gotin em sûn dixwin bi Xuda, te heme behsa Yusuf dike heta got te herê hîlakê. Hezretî Yaqûb got ez şikayeta xwe û êşa xwe û kulê xwe ez ji Xuda re dikim, ez ji aliyê Xuda ve zanim tiştê got win nizanin. û ji wa re got zarokê min her ne Misrê teftêşa Yusuf û birayê wî bikin û ji rehma Xuda bêhîvî nebin, çunku însanê kafir ji rehma Xuda bêhîvîne. Ama wekî dî gerek miho ji rehma Xuda bêhîvî nebe. Dibe wextê got hatine cem Hezretî Yusuf, got ya ezîzê Misrê, got em û ehlê me em ketine tengayiyê de, me erzaq me yanî perê me jî hindik in, lê belê heme tu barê me timam bide me, qenciyê bi me bika, çunku em zanin tu însanekî qencî û Xuda hij însanê got sedeqa dide, Xuda hij wa dike. Hezretî Yusuf ji wa re got ma hûn zanin we çi bi Yusuf û birayê wî Binyamîn kiriye. Wextê got hê hûn gênc bûn. Dibe gotin got Yusufî, got belê ez Yusufim, ev jî birayê min e. Xuda Azze ve Cella minneta me çêkiriye li ser we, çunku yê got ji Xuda bitirsihê, yê sebrê bike, Xuda Azze ve Cella xêra însanê got qenciyê dikin winda nake.
دبي قوتن والله خدا عز وجل تجمع قنشتر كريا ولو كو أم خطالي جيبن. حضرت يوسف قوت قو إيرو قنا مجور نينا خدا عز وجل وعفو بكي چونكو خدا مرحمت ليه هرن في كراسي من ببن و بسر چاوي باوي من دبكن باوي من يبيني و أهل خواه تبك ورن مصري دبي وقتي قو راشنا كراسي حضرت يوسف ويدي بالكنعاني بچون باوي واقوت قو أزبهنا يوسف تكم أقر ون لو ميل منكن دبي جيرا قوتن والله تدوي دلالة خوا بريدي وي دلالتا خوي بريدي دبي وقتي قو قاصد هات وكراس عبيت سر چاوي حضرت يعقوب اديديت دبي جوارا قوت ما من قوت شطرف خدا با ازانم تشتيق و نزانن دبي زاروكي وجيرا قوتن بابي ما طلبا عفوا قنهم ما بكا ام خطالينا حضرت يعقوب قوت قو ازي جوارا طلبا بكم چوكو خدا غفور و رحيمه بي وقتي قو هاتنا جم حضرت يوسف ديو بابي وي حرمتا وي قرتن حضرت يوسف خو آويتا وا و هاتنا مصري بأمنيت لي دبي حضرت يوسف ديو بابي خوا داني نسر جهي خوا واجي جير حرمت قرت حضرت يوسف قو بابي من قو اف تأويلا خونا منا بريا خدا عز وجل قران ده حق خدا عز وجل قنجي بمكير اش حبسي خلاص كرم وونجيش كنعاني آنين پشتی قو شيطان نيارتي خست بو ارا منو ارا براي مدا خدا عز وجل مرحمت ليه جيكو بخوازي را خدا عليمة وحكيمة حضرت يوسف قوت أبدو عاكر قو ربي خداي من قد آتيتني تدايما من الملك تملك دايما وعلمتني تأزعلما ما من تأويل الأحاديث تأويل خونا فاطر السماوات والأرض يجو أرض آسمان شكري توي أنت ولي تدوستي مني في الدنيا دا والآخرة دا آخرة دا توفني مسلما تم مسلمان أولارك بمرنا وألحقني بالصالحين تم بقهنا إنساني صالح ذلك من أنباء الغيب بأفقصا أخبار غيبية خد تعالى پیغمبر عليه السلام رد بيجي نوحيه إليك أمشترد بيجن بري تنل جموابوي وقتی گو توب بون و اوین چیت کرن و گلک انسانا ولو کت بخوازی جی ایمانی ناینه یعنی ایمان ده دست خدا دیا وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين يعني تجوانا خوازي اجرتي جي وقتي تدعوتا وا بالاسلام وتكي تت اجرتي جي جوانا خوازي بلكي ابير انينكا جعاله ميرا قال مسلمانا دسورة يوسف دا خدا عز وجل في قصي جمرة قد بأن قصا خوشكا امور نسر مسئله پشتی گوهات نوی داره مهمه بکنیتی اوزت آوی یعنی د قرآن ده به چاوا درباس بوا اوزت olarak معانی زمان حضرت یوسف وقتی گو باوی وی ادی هاتا مصری حضرت یعقوب 13 سالا
المصري لجم حضرت يوسف ما وبيرا حضرت يعقوب المصري وفات كر. حضرت يعقوب وقتی گو وفات کر 147 سالی بو. ای 147 سالی بو وفات کر و وصیت لحضرت یوسف کر گم ببنا کنعانی جم بابم اسحاق علیه السلام ملوی دری وشیرن. حضرت یوسف جی وصیتا باب خوا حضرت یعقوب بجه آنی. قال مسلمانا مگو حضرت یعقوب وقتی گو وفات کرد دپیرا حضرت یوسف هیل دنیای ما. حضرت یوسف پیغمبر خدا بو دعوتا انسانا دکر ببال دین اسلام با او فرعون دو وقت حضرت یوسف دا وی ایمان آنی. حضرت یوسف بپیرکا وزیر را زوجی لگوری روایت دبهه آبکار بو، یعنی چونکو زلامه وی نیزی پیرکا ند بو. حضرت یعقوب لمصر جبونا زاروک خوابانی گنهکار دعا کرن خدا دعای وی قبول کرن. مگو یعقوب علیه السلام 147 سالی لمصر وفات کر اما قبراوی لکنعان لبا حضرت اسحاق و حضرت یعقوب. یوسف علیه السلام مگو بو مالیه بقانی یعنی کتسر خزینه مصر دا. حضرت یوسف 17 سالی بو هات مصر دمالا وزیر مصر دا 13 سالا ما 3 سالی بو مالیه بقانی. حضرت یوسف 2 سال غلای دا تیر خوارن ند خوار. جره گوتن گو مثلا مالیه بقانی خزینه حمود دسته تدنه چما تیر ناخوی گو وقتی گو از تیر بخوم ازی تیر بم بلکی اوانه برچی ادروما و اهمال بکم. تید به انسان تیر ما هیاوی چی جی برچی هیا. ایدی حضرت یوسف جی خو برچی دهشت جبونا گو هیاوی جملت هبی. و دبیج آش چیه قرار را جی گوت گو روژه دانه کی خوارنه بده قرار. یعنی قرار جی برچی دهشت جبونا گو او جی جحاله برچی بونا ملت فهم بکی. قال مسلمانا دوان هر 7 ساله غلای دا حضرت یوسف اداره اهل مصر دکر دبی پیشی مثلا سالا پیشی مال داوا ارزاق داوا واجی پریخوا او آنین دانا حضرت یوسف حجبونا دولتی. سالا دوا اشیاء خوا مثلا بیجن وک ساعت خوا وک قولی خوا گوب خوبت کن سوس اشیاء خوا آنین دان حضرت یوسف جبونا گو حضرت یوسف مال دیوا. سالا سیا پازه خودان. سالا چارا عرده خو او دان. سالا پنجا خدمتچی خو او دان حضرت یوسف ویجد دان دولتی. سالا ششا زاروک خودان. سالا هفتاجی خوا گو ام ج دولتی را و یتر که امورن تیرخوارن حضرت یوسف اف دروم ج فرعون مصر را گوت قرال مصر را گوت وی جی گوت تشاهد بی جبو خدا من همو آزاد کرن مالی واجی اولاد واجی خدمت چی واجی همو تسلیمی واکر. حضرت یوسف به حضرت زلیخا را زوجی یعنی به پیرکا وزیر را زوجی دکوری ویجه چه بون
ناوی یکی جی افراعیم بو و ناوی یکی جی میشا بو. گلی مسلمانا یوسف علیه السلام مگو پیغمبر خدایا پشترا او فرعون دوختاوی دا دعوتی بال اسلام وکر بو او مسلمان بو. پشتی وفاتا حضرتی یوسف پشتی وفاتا وی قرالکی دیهات وی حضرت یوسف او دعوتی بال ایمان وکر اما وی ایمان نانی و زوربابو. يعني اويجو او فرعوني قد بحريدتي خنقاندن. قالي مسلمانا يوسف عليه السلام وقتيجو هاتا بر وفاتي بشتي وفاتا بابي خوا 23 سالة حضرت يوسف ما يعني حضرت يعقوب وقتيجو وفات كر دبايرا 23 سالة حضرت يوسف ما و جنوكا وفات كر. دبي وقتيجو وفاتا حضرت يوسف نيز بو ج اقربای خوش بنو اسرائیلیا هشته زلام توپلمش کر و جوار گود گو اجلم هاتیا از دنیز دا وفات ببم. جوان قبطیا یکی گو دعوة خداتیه بکی یه درکبه انسان کی ظالمه یه زاروک اسرائیلیا کرکه و تفکا بکوجه و یه قیزه و ساغ بهلی و یه اشکنجه ده بنو اسرائیلیا و سلطنات اویجی زمان کی دریجی دوام کی پیر خدا عز و جل یه موسای کره عمران یه شینه و سر دست حضرت موسی بنو اسرائیلی یه خلاص ببن. گو وقتی گوون ج مصر درکتن جسده مجی ببنا جمعی باوی من و کالی من و برای خواه یحوزا گو او دپای مرا يعني رهبري و يعني خليفة من بلا أو بي. وقتی گو يوسف عليه السلام وفات كر حضرت يوسف صدو بالصالب صلاة و سلام لسر حضرت يوسف و صلاة و سلام لسر تمام پیغمبر بن. دبي جسد حضرت يوسف بهنا خوش لي كرن و كرنا تابوتا كجمرمر دا و الكنارة جمع نيلي لويدي وشارتن و آف بسرد بردان و دبني آوه دهشتن. پیغمبر عليه الصلاة والسلام وقتی گو چو معراج لآسمان سسیا حضرت یوسف دید. قال مسلمانا حياة پیغمبرا وهایا چقا پیغمبر گوهاتنا دعوة دين اسلام کرنا دعوة انسانا کرنا ببال اسلام با یگو باوری بو آنینا چه بونا و یگو باوری بو نه آنینا جی چه بونا. دوی وعظا خدا ما بکنیتی بحثا حضرتی یوسف کر صلاة و سلام لسر حضرتی یوسف و باوی وی و کالی وی و باوی کالی وی بن. یعنی حضرت یعقوب باوی ویا کالی ویجی اسحاقا و باوی کالی ویجی حضرتی ابراهیما و صلاة و سلام لسر تمام پیغمبر گوهاتنا و صلاة و سلام لسر پیغمبر داوی پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن خبردان ما داوی
حمد ji Rabbê alemê re bin.